بسم الله الرحمن الرحيم. الدرس الرابع، الحصة الأولى، الحوار حول الدراسة. آج کے سبق میں ہم پڑھائی کے بارے میں حوار، مفردات، جملے اور اس کے ساتھ ساتھ نص، مضمون، عبارت پڑھیں گے انشاءاللہ. سلمان: إلى أين أنت ذاهب يا عدنان؟ إلى أين أنت ذاهب يا عدنان؟ عدنان کہاں جا رہے ہو صبح سویرے؟ عدنان: أذهب إلى المدرسة. أذهب إلى المدرسة. سلمان: الوقت مبكر. الوقت مبكر. ابھی تو بہت سویرا ہے، جلدی ہے. الساعة الآن 6:00 صباحا. الساعة الآن 6:00 صباحا. ابھی تو 6 بج رہے صبح کے. عدنان: المدرسة بعيدة عن البيت. المدرسة بعيدة عن البيت. او مدرسہ بہت دور ہے اس لیے جلدی نکلتا ہوں. متى يبدأ الدوام الدراسي؟ الدوام الدراسي یعنی پڑھائی کا دورانیہ. متى يبدأ الدوام الدراسي، پڑھائی کا جو دورانیہ ہے وہ کب سے شروع ہوتا ہے؟ کہتے ہیں يبدأ الساعة 7:00 صباحا، صبح 7 بجے. هل تذهب بالحافلة، کہ آپ بس میں جاتے ہیں؟ بس لا نہیں، بل اذهب بالسیارہ، بلکہ میں گاڑی پہ جاتا ہوں، گاڑی میں جاتا ہوں، کار پہ جاتا ہوں. متى ينتهي الدوام الدراسي، پڑھائی کا جو دورانیہ ہے الدوام الدراسي یہ ختم کب ہوتا ہے؟ ينتهي الساعة 1:00 ظهرا، دوپہر 1 بجے. کم حصة تدرس في اليوم، کتنے گھنٹے آپ پڑھتے ہیں؟ حصة پیریڈ. ادرس 6 حصص في اليوم، 6 گھنٹے. ماذا تفعل في الاستراحة، وقفے میں کیا کرتے ہو؟ الاستراحة وكذلك يقال له فسحة، فا سين حا تا مدورة، فسحة. ماذا تفعل في الاستراحة یا في الفسحة؟ کہتے اذهب الى المکتبة، یا میں مکتبہ جاتا ہوں، او الى المقصف، یا کینٹین جاتا ہوں. مقصف کینٹین. فهذا حوار حول الدراسة. إلى أين أنت ذاهب يا عدنان؟ أذهب إلى المدرسة. الوقت مبكر. الساعة الآن 6:00 صباحا. المدرسة بعيدة عن البيت. متى يبدأ الدوام الدراسي؟ يبدأ الساعة 7:00 صباحا. هل تذهب بالحافلة؟ لا، بل أذهب بالسيارة. متى ينتهي الدوام الدراسي؟ ينتهي الساعة 1:00 ظهرا. كم حصة تدرس في اليوم؟ أدرس 6 حصص في اليوم. ماذا تفعل في الاستراحة؟ أذهب إلى المكتبة أو إلى المقصف.